چاگی ءِ دمگ کزن چیک پوسٹ ءِ نزیک ءَ آر سی ڈی مزن دگ ءِ سر تیل بروکیں گاڑی ویل ءَ آماچ کتگ۔ اے درگت ءَ مئے گوما مزید گپ ءُ تران کنگ ءِ واستہ اور اپڈیٹ دیگ ءِ واستہ رپورٹر علی احمد مینگل لائن ءِ سرا موجود ایں۔ جی علی احمد، مزید تفصیلات بدے۔ یہ تیل بروکیں گاڑی شہ ماشکیل کشی تیل لوڈ کرتا اور یہ پہ دالبندین نیمگ آیگ ءَ بوتا تو ہما گزن چیک پوسٹ است کہ آر سی ڈی شاہراہ سرا قائم انت۔ تو شمی چیک پوسٹ نزدیک ءَ یک پولے بوتا تو یہ گاڑی چونکہ تیز رفتار بوتا اور تیلا لوڈ بوتا، بے قابو بوتا شہ ڈرائیور دستا اور گوں پولا لگتا، چیشی وجہ ایشی ڈرائیور ہما جاگہ سرا وفات کرتا اور آئی ہمیں کہ ڈرائیور گون بوتا ہما کہ کلینر ہوسنتے آ شدید زخمی بوتا، تا آورتا دالبندین ڈی ایچ کیو اسپتال ءَ، ادا آئرا طبی امداد فراہم کو اور آئرا کوئٹہ ریفر کنگ بو، مگر راہ تا آئی ہم ہمیں زخمان تاب ءَ سگت نہ کو، آئی ہم وفات کو۔ تو شہ مروچی ٹریفک حادثہ کہ ہمیں زمباد گاڑی کہ کلٹی بوتا، ششی وجہ دو مردم ڈیتھ بیتا۔ علی احمد، روڈ کلیئر کنگ ءِ واستہ اسٹیپس زورگ ءَ یا انگت تک روڈ کلیئر نہیں؟ ادا چوش انت کہ اکثر بیشتر ہمیں کہ گاڑیانی ڈرائیور ہستنت، آ انتہائی تجربہ کاریں مردم انت اور انچین ڈرائیور انت کہ ایشان لائسنس نیست یا ہما تجربہ نیست، شی وجہ ادا اکثر ٹریفک حادثات پیش بنت اور ادا روڈ سر گاڑیانی رش باز زیادہ انت اور زیادہ اسپیڈ جن، شی وجہ چیک اینڈ بیلنس نیست، شی وجہ روز روز the traffic حادثات پیش کائنت۔ جی، باز باز منتوار علی احمد مینگل مارا اپڈیٹ کنگ ءَ۔ ادا حال ءَ دیما بریں۔